ٿي الله جنهن گهر ۾ نياڻي ڏيندا آهن اتي ويندا به ناهن. ٻيو ته هيڏي ابا ڪم جي ڳالهه ٻڌائين پئسا به گهٽ ٿو وٺين. ٿيندڙ سهرا، ابو نيت جو صاف ٿي، زبان ٿورڙو تيز اٿس، ننڍي لاء ته ڪپڙن وارو صابڻ کائي ويو. هٿ ڪر، ملا، اٿاس، اوڪي پروني نه ڪر. گهڻا پئسا وٺين ٿو؟ ڏيڍ لک ۾ سودو ڪري آيو آهيان. ڏيڍ لک ۾؟ ڏيڍ لک ۾ نياڻي جو لک ۾ ڊاڪٽر جو لعنتي چيومانس انٽرنيشنل بيسٽ آ. اڙي ڏيڍ لک ڪو نياڻيء جي قيمت آ. اڙي نياڻيء جي قيمت هوندي ڪانهي. ڏيڍ ارب به جيڪڏهن هجي تڏهن به گهٽ آ. نياڻيء جي ڪا قيمت ئي ڪانهي. نياڻي جو پيڇو به نٿا ڪيو. ڏئي وي بکين سڃڻ کي هڻ. هي جيڪو پاڻ پيٽ نٿو پالي نياڻي ابا. او سائين. ابا. ابا جا پٽ بڻ. جو ڪم ٺهيل ناهيس. او ابا او ابا. اهو. ڇوڪريء جي عمر گهڻي آ؟ سائين 17 18 سال ٿيندس. قبول آ. وڌائي جيڪڏهن 40 50 ته ڏي. هيڏي آ هيڏي آ هيڏي آ هڪڙو منٽ چاچا ڳالهه ٻڌ هيڏي بابا هڪڙو منٽ مان ٻڌايان تنهنجي نياڻي جي عمر 17 18 سال آهي. ها. ڪنهن برادريء ۾ ڪنهن سان رشتو ٿيل ته نه اٿئي؟ نه نه ڪنهن به برادريء ۾ منهنجي نياڻيء جو رشتو ناهي ٿيل. ٻيو ته مون کي نياڻيء جو هڪڙو اولاد آ. غيرت اها به وڪڻي بي غيرت ڪنهن جا جا ٻڌ اهو ڊاڪيومينٽ اٿئي ڇوڪري جا ڊاڪيومينٽ شادي ڪرائي ٿو يا ان کي نوڪري ٿو ڏي. اي بابا هي زندگيء جو مسئلو آ زندگيء جو توکي بيماري نه کپي توکي ڪاغذ ڏيکار ڪاغذ ڏيکار. بيماري هجي ته مان بيمار ٿيندس. اها ڳالهه ڪر ڪارڊ ڏيکار. ادي ڪارڊ ڏس. ها راشن ڄڻ ورهائڻ ڪارڊ ڏيکار. ۽ ٻيون ٽيسٽون. ٽيسٽون ٽيسٽون. اي بابا سڀ ڏسو ته پوء مان ڇوڪري سان مان يا هن سان مان شادي ڪرايان نه ته تنهنجي ڇوري مون کي نه کپي نه کپي نه کپي نه کپي بس. بابا ٻڌ هن اسان جي ڀاڄي جي عمر ڪيتري آ؟ 17 18 سال ٿي. 17 18 سال اهو صحيح چيو ٿي هن جي ته 37 سال ۽ مٿي آ. پاڻ به ٿو مري بک پاڻ نه پالي ڪتا ڌاري وري نياڻي هن کي. اڙي ڇورا مون وارا سڀ آڱوٺي ڇاپ تي جيڪڏهن توهان جي ڇوري اڻ پڙهيل آ ته. منهنجي به نياڻي اڻ پڙهيل آ. اهو ئي ته لعنت وارو ڪم ڪيو اٿئي، پڙهيل ته مان به ڪونه لعنتي ته مان به آهيان. ٻڌ منهنجو چيو مڃ.